او اوی سره ټول هغه مرګري چې نن په قومي وطن پاتې کې جمهوریت اختیار کړ زه د زړه د کومینا اوی ته په خیر را لوي ما شکریا دا کومه دا زمونږ د پاره یو ډېر اهم ورځ ده دا نصیر محمد خان پسند شخصیت چې دا وی دا خاندان یو لوی سیاسي لوی سیاسي کیریئر دی او صرف پچاس دے کے نہ بلکہ ہر دے کے ندی و خپل پہچان دے او اہمیت دے نن اوی مونږ د عزت راکو او مونږ سره په دې موقع باندې قومي وطن پارٹی زه د قومي وطن پارٹی مرکزی صوبائی او د ضلعي قائدین او د ورکرانو طرفا دویتا مبارک بادی پیش کوما ہر کل راش ایستا تو رات کو سرا مونگ کا دیر وی تقیت ملاوی گی قومی وطن پارٹی عطاب احمد خان شیرپور زندہ باد بکندہ حیات خان شیرپور زندہ باد عصیر احمد خان زندہ باد دا تقیت با انشاءاللہ تعالیٰ تاسو لدے اثرات پا چې څنګه وخت تیریږي د دې اثرات پتا شو اوینه نن په دې روز باندې داسې پختور روز باندې باران رحمت هم دی دا هم زمونږ لپاره د یو ښه شګون دی او زه امید لرم چې مونږ به ټول مشترکه طور باندې شانہ بشانہ د دې پختون قوم د دې د سوکاله د خوشاله لپاره جدو جهد کو د دې خاندان هم همیشه کړی دی او زمونږ د ټول قوم وطن پاټه هم دا مقاصد دی او مقصد دی چې دې پختنو مونږه خدمت وکړو نن بیچے کم ملگر ہوتا خپل خپلوان ہوتا خپل دوستان ہوتا دعوت ورکڑے دے اگوی دلتا راغلی دی زد اگوی کے بے حد مشکور ہے او چی دمونگم دام را عزتو کو راغ لے دلتا او انشاءاللہ تعالی چی دمونگا نا سکیے گی واغد چار صدی واغد دی علاقی ان شاء اللہ تعالی مونگا بدا خدمت کو نصیر محمد خان بخفل تقریر کے وجوہات بول چھ بولے اگوئی قومی وطن پارٹی منتخب کرا جو بالکل اگوئی چیز خبروں کا وسارا متفق ہے مونگا بنیادی طور مان عوام خدمت کو او کستاسو خیالی دا دی والد صاحب چی دا ریلوے منسٹرو دا رسال پور کے چی دا کم اگا جوڑ شوی دے دا لوکوموٹیو فیکٹری دا دا بھی یو دلتا نخ دا نپدے لیا سرا اگوی ہم خپل خدمت کرے اور نصیر محمد خان دو دلا دا ڈسٹرکٹ ناظم اعلیٰ پاتے شوی دے پاگے لحاظ سرم دوی خپل تگو دو پا ہر ممکن تگو دو کردے دے او دے چاس دے دا وامو ہے کہ کم خدمت کردے دے اما پٹی دے نشی پہی صورت کی ماں او داگے با انشاءاللہ تعالی اس راتوں کی وقت کے بعد نورم اگا نمائیشی او خلق با داگا خدمت کردے دے او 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 داگ
جدید آقا احترام مخام آقا کئی شہید وطن آیات میں مطقات شرپا زندہ باد میر مرجرہ مطابق مطقات شرپا زندہ باد قومی وطن پارٹی زندہ باد ہر کنانی قومی وطن پارٹی زندہ باد خبر لگ مختصر قوم دا کچھ دا باران دے قدتوی رات لو پدا سے وقت دے قومی وطن پارٹی تا جمونگا دا پی ڈی ایم ہم یو حصہ ہی او دے وقت کے ندوی شمولیت تا مونگا پارا پدے لیا سر اہم دے جمونگا با اس مشترکہ دور ماندے دا دے ملک دا دے قوم رہنمائی کو او دا قوم چی کم توقعات تھی اور خاص کر چی کم مشکلات تھی آگے سر با مونگا شانہ بشانہ دا عوامو آواز اچتو کواغا دا بے روزگاری دا کواغا مہنگائی دا اور کواغا دا گیس لوڈ شیڈنگ دے اور کواغا دا بجلی لوڈ شیڈنگ دے اور کواغا دا لائن آرڈر مسئلہ دا تا کھولے مسئلے دی اور تا سو قتل کے پدیت ونیم کالا کے دے موجودہ حکومت دعوے کو دے رکڑے بے وعدے ہیں دے رکڑے بے کو آگے کے یو وعدہ یو دعوت جیتا کلی کا مکڑا واغا پورا نشوہ دا ملک پتا سے حالات کے دو چار کو چنن ہر یو سڑے ہر یو شخص چلے آغا پریشان دے سیدھے وقت اخپل بچو دا پارا دو وقتا روٹے سنگا پیدا کو نو کرے نشتا مہنگائی دامنا جاتا شوا چھے داغے سحال نشتا دمونگا اقتصادی صورتحال پر تاریخ جو ہو رہے نو دانن چکم صورتحال دے دا پر تاریخ کی دا سے صورتحال چتا پیدا شوے نو دا چھے اس کم دے اور دا سامنا دا اے خبر دا دا دمونگا پارا دا شرم خبر دا چھے نن اور پاکستان کی چکم اگرانی دا ناغذ دے ٹول خطو کی خطہ کے جو گورے نے ٹول کے زیادہ اگرانی چیزا پاکستان کی دا بنگلہ دیش نا زیادہ دا ہندوستان نا زیادہ دا بھوٹان نا زیادہ دا نیپال نا زیادہ دا افغانستان نا زیادہ دا نو خودوی دا ندی اگور کئی چیرہ دا کرونا پا وجہ دا کرونا خوبا ہے ملکوں کیم دا نبیا والے دلتا دامرہ گرانی دا خو خکار دا سے چی ادوی اگا انتظامی صلاحیتونا پا دا کشتینا او پتا شروع رہنا شروع نا ندوی حکومت چی شروع شوے دے نا دا ملک پا بہرانونو کے وڈوب شوے دے کو آگا دا چینو بورانو کو آگا دا اورو بورانو کو آگا دا پیٹرول بورانو کو آگا دا اس دا گیس یا دا ایل این جی بوران دے ندا دے ٹول زور چی دے آگا عوام ترسے دے ندے دے پیٹرول چینی اڑو پہو جا اور ایل این جی پہو جا تقریباً ملک تا یو زر عرب روپے نقصان رسے دلے سے اور دا کولے پیسے دا عوام نتلی دی عوام پتہ گا لیا سرا دامرا اوزا پلیش ہو کہ اوزا ظلم چلن وڑ دی اوزا پخبلہ دا تقریر روپے چیرا زما تجربہ نہ ہوا ہو کہ سوک راجی حکومت کے پکار نے چاہا داغمہ کی تجربہ آگا تجربہ اصلی نبیا دا ملک تا مسئلے حل کولی شی نو رونو چی دا صورت حال جو ملکی نمونگا آگے ہو رونو رانان نصد تا
سداوی ندا امید ساتو چی ہے تم او ساتو چی بیبا دے ملک دا مشکلات چی دی دا حل کی نشی حل کو دا زکا مونگا میدان تا روتیو نو دا دے عوام و آواز مونگا روچت کردے دی او پورا من طریقے سرا دا عوام و دا پارا آواز اچتاو کو آگا دے جلسو پر شکل کے دے کو آگا دا ریلی پر شکل کے دے او کو آگا روستو دا لانگ مارچ پر شکل کے دے دا بمونگا انشاءاللہ تعالی ان پدی طریقے سرا کدوی داوے چی دا مکوے نو عمران خان چی دا تیر حکومت و عمران خان سرا پینزیش دیش شکنو آغا وقت کے دو ایک سو چپیس وقت دا پار دا نور کڑے وا دو کو دا پارلیمنٹ مانے حملہ کڑے وا دو پا پی ٹی وی مانے حملہ کڑے وا دو پا دا سپریم کورٹ توہین کڑے وا خو بیام آغا وقت حکومت و تا دو تا سونو بھی یا نا دا دو سو خلاف صدا سے کاروائی ہو کر یا گرفتاری اکڑا نن دے دام را پا زور دا دمانے راغلے دے اپریشر پر راغلے دے چھ ہار دویم رس پس ہار دویم رس پس یو نا یو لیڈر گرفتار رہی تد دا خیال چھ دے گرفتار رو سر باب دا مسئلہ یکشی یا خلق با خوف زدشی خدا بلکل دا دو غلط ہم خالی دا انشاءاللہ تعالی دا دتاست یقین لکوما چھ مونگا دا پی ڈی ایم جماعتون چھدی مونگا یو موٹی ہو انشاءاللہ تعالی بی کو دیر کوشش ہوں گی پتے کے ہیس قسم اگر نشیرہ وستے دراب نشیرہ وستے مونگا با انشاءاللہ تعالی دا ملک چھے دے ملک با بیا دوبارہ غارو چھے انتخابات ہوشی تیر انتخابات بھی دیر سو ہوئی کو دے ہوئی چھے دنو ادا عوام نمائندہ ما کو دے ہوئی چھے دام را کورو عوام دن نمائندہ ما نمونگ دقا نمانو دا دو ذہن کے دے و مونگ پتا دا چھے دتا دا اقتدار سنگ ملون شو بلکل ہوتا پتا دا نا مونگا کو کم از کم زبیام رات بنیم کالا کے کو دو سو لگ دیر سو حرکت کرنے وی اور سو خلق تا خولی وی نا بیام سو دا دیو کم از کم دا دس جواز جوڑی دا چوئے جی اما کو تاس کو نتاو کرنا و چونکہ دا سیلیکٹڈ دے غلط طریقی سے راغلی دن دو نسو کی گینا آن پدی وجہ مونگا دا گنو چے دا کبھی مسئلے دا مونگا دی واغا دا بجلے دا واغا دا اوڑو دا واغا دا گیس دا واغا دا چینو دا تدے پوجا دا ملک بلکل تیارو کے ڈوب شوے دے نر ملک تیار دا رانا چاہتا نت کاری نو دا دی دا پارکو دی دا ویچی ہے را ہر دویم اور اس پاس راشی چی بس اقتصادی طور مادر مولا بس خیو ہو پسی سم کے روان شو سنگا سم کے روان شو قانون نشتا قانون حکمرانی نشتا دا یو نیب دے آگا دا دو پا اشاروں مانے چلی گی مونگا خدا ویو چی نیب خپل یو قانون دے آگا دے طول و خلاف چی کہیں نو بیا اکروس دے بورچیا دانا چھ دے دا دا حکومتی دینا دا خلاف پر رکھوں دا دا اپوزیشن دینا دا خلاف پر رکھوں گنی دیت بنیم کالو کے او ماں ہوں تا وہ پتہ لگی گنا ہم دے چاہتا دے کے اور دے نور علاقوں کے دے خیبر پختن خواہ کے چھ دا نوکروں سا حال دے اور نوکر ہے خلق تسنگہ ملا دے کی پا کم طریقے مانے ملا دے کی یا پا دے بی آر ٹی کی بیسو گپلا اکڑا پا بینین تریا سونامی کے سامنے گاپ رہا اکڑا ملم جبہ کے سامنے گاپ رہا اکڑا دا خوی اور سو اگر دی مقام اکڑا پا دے ماندے
نیب نے راجی ہونے تاکہ یہ تحقیقات کی اور یہ ٹھونڈ نلوی اہم چلی آگا دا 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 کم فنڈو نا چلی تا گروشری فارن فنڈنگ آگے کی چکم آ دتا دا دا سے ملکون نا گروشری چاگا دا مو دشمنان دی آگوی دلوا فنڈنگ ورکڑے دی دا آگے شپک کالا اوشو شدا پا الیکشن کمیشن کے دیو فیصلہ نے کی گی امدی تیر پی ڈی ایم میٹنگ کی لاہور کے پدے مانے فیصلہ اوشوا چپا نورلسم تاریخ مانے با مونگا دا الیکشن کمیشن مخ کی مظاہرہ کو چھ بھئی دا شپک کالا دا سے دا فورن فنڈنگ والا معاملہ دا تا سہولی پدے مانے فیصلہ نہ کمے دا با تا دیر خلاف پا مونگا یوم عظیم شان مظاہرہ کو پر اسلام آباد دی صوبے صورت حال جتا سو گو رہے نو نما پا خیال مونگا دل تا خو پیزر کالا مخی دی حکومتا کو دو نیم کالا او تا او نیم کالا حکومتا او تا سو پتا دی صوبے کے دا روایات پاتی شوی دی چی نچا حکومت پاتی شی ناغنا بلدل دا اگتا آگا شانتی اکسیت ملا دی بی پا تیر پینزر کالا کے یو منصوبہ ہے پای تکلیل تو انہوں نے سولا منصوبیش دینا او اکثریت پتا دو تہائی اکثریت پتا ملاو شدہ سنگا ملاو شدہ مونگا اوپر دی پینی نو اسم چیزہ دے جے دا کم حکمرانان دی نو دا اخپل دا بیجلے اگا آمدان چلے داغے پیسے اگشتی شی نہ دا تیل اور دا گیس و پیسے دا حکومت نا اگشتی شی دا مرکز نا اور اس مرکز پہ حملہ کئی چی دا اٹارمی ترمیم چی دے دے دا ختمول پکار دی او این ایف سی اوارڈ چی دے دا ختمول پکار دی دکا چی مون سارا پیسے نشتا مرکز سارا پیسے نشتا پینزر کالم چی دا دل تا حکومت و ممران خان خوچت دعواتون چت کرے خواہ چا آگو وقت کو دوے چھے بلن تنگوڑے پیسے پکار دی اس وقت چھے مرکز سر پیسے نشتا مرکز سر دکا پیسے نشتا چھے دوی صحیح منصوبہ بندی نتا کردی اور نو دوی ٹیکسونا حاصل کردی دخل کنا دو خوے چھے زبا اتن ذرا عربا روپے دکال باب چھے ذرا شم حکومت کی ناتن ذرا روپے دکال چھنے اتن ذرا عربا روپے با ز حاصل و مطابع پاگے کی راجی حکومت پا خطانے کی راجی اس چونگو رول دا تین حکومت تا کم پیسے دا اگاو پریدا سنگا درس چوی چیرا زبا دا کو مو دیم ویلو چی دو سوا عربا ڈالر ہے بار پرتینی ہو چی مختلف تا خلق ہو دیو چی در آلم پا بیم ورد بدا پیسے را گزی یو پیسو را رہا دو کو دعوے چھے زمونگا چکم دا بار بیرونی ملکوں کے زمونگا خلق کار کے چھے موئے زب راشم حبیب و دامر پیسے رو لے گی چھے ان کے بدا نور سے ضرورت نہیں نن خدا حال دے چھے دا سعودی عرب تا کچھولے اوڑی کلا ریتے اوڑی کلا چیتے اوڑی ہو آگا دینا پیسے آگا چھے ہم تو اس واپس گواڑی بیادارے ایم ایم ایف تروان دے او اس آئی ایم ایف تدین نہ بجلے نرخ پا 25 نواخلہ 30 فیصد نون اضافہ کی گی پاگئی کی شرم دا بسنگ داخل کرتا زمون دے دیر صوبے دا فاتا دا کم ڈسٹرکٹ کی دی آگا زمون کا خدا خیال ہے چھو مون سر پا خیبر کو کم ساچا را زم چھو نا دی با حالات خلچی وہ التا دام را خراب حالات دی دا لو این آرڈر دا پولیس آگے نرم مونگا لگ لیٹ شو آگا دا پیخور نا چینل وارا سل آگوی مان تا رکو شو دکا چی لے بیج والا پا اسیمبلی سارا چی دی سارا بند کر نا آلتا نور سو پس کلونا پاس پتالون اس کے مقام نشو دو کو دیر مدا دعوی کولا چی دے خیبر پختونخوا کے دا
میڈیکل اور ہیلتھ والا چیزیں ماں داس و نظام جوڑ کر دے چاہتا ٹول پاکستان کی بہتر ہے اور تاس اونی دل تیر روزو کے پخیبر ٹیچنگ اسپتال کے اگوی سر اگیشنو اور شپگ خور بی خی شپگ خدا یہ اول اس کسان پکے ماشمان اگوی وفات چوزے کا چھے گیس ابھی سر سلینڈر نو اکسیجن نو داغے پا وجہ آگا خلق چھے دی آگا وفات شو دا لگی آگا دے چھے انتظام دا سجے لکا چھے دا امریکی نا یو سڑے دے آگا دے نا آگا دا زمونگا دا محکمہ صحت چلئی حالتا حالتا پتان ناگدن چلئی حالتا پل دے نو رونو پدے لیا سر مونگا کو گے رستو پاتی شو مونگا کو امخیم چکے والے اس کو مزید دم را اگر زور راگا چھے راکے اس آگا شانتے طاقت ہم نشتا خدا یو خوش این خبر ادا چھے دے زلدہ دا پنجاب خلقم اوزا پلی شو اوگیم را باسی دلی دی مخی بچے کرن دا سی دا اپلیشن رگاو نو پنجاب کی دا سی رد عمل بنو لگا جب اس دے او دا یو خب شبون دے چھے بھئی مونگا ٹول صوبے چھے دے رایو دے شو دے ملک دا پاریو دا سی نظام اول خود دا سے الیکشن چی آگا بلکل طول تقابل قبولی آگے نا پس دا سے نظام چی دا دے عوام و دا مشکلات و مسائل چی دے دا مونگا حل کیا دا دے دا پارا مونگا میدان تا روٹی و مونگا پو رمت درکے سے رکھو وہ دی اشتیاد بھی راکے مونگا دا اشتیاد میں سامنے دوی راکے مونگا پا دے اشتیاد کے نراز ہو مونگا بخبر پو رمت درکے سے رکھو اور کل بھی جاتیا تو کو نبیا تاغیر دے عمل نا بیادیم پکار دے چھے زان با خبروں ساتھی پر گرفتاروں مانے نا کہ مونگا جیدونا مخیم تیر کردی دی اور دا جیدونا با مونگا بیٹر کو جلا وطن پاکی زندہ آباد وطن خان شیرپور زندہ آباد شیرپور زندہ آباد قومی وطن پاکی زندہ آباد وطن خان شیرپور زندہ آباد وطن خان شیرپور زندہ آباد دگا سے خارجہ پالیسی دموں کا گوشن سوا ہوں کا پتہ نہیں سکے کم ملک دم کا دوست یا کم دم کا دوست نہ دے اگر مخینی دوستان کی ہوں اگر دوستان کم ملک سر آگا شانتی پاتے نہیں سکے نن سعودی آگا دموں کا داوی آگا گرم دوشے والا حالات نہ دی نہ یوہیم دگا سے دی چائنا دا بی آر ٹی پوجہ دا سرے اسیا بی آر آئی پوجہ چی پیک بوئی جات آگے کے سست کار روان دے ہوئیم کھا پا دی آو ددو خودام نے سوچ دے پا آگے ماندے پا خارجہ پالیسی ماندے چھے دو بیان پر کرو چھے مودی کو پا دویم در الیکشن رو کچھ دن دا با پاکستان اپا رکھی ہو دے بدا کشمیر مسئلہ مطلع رکھی آگا چھے او کچھ دا الیکشن رو کچھ دن کشمیر بلکل پا ہندوستان سر ازم کو آگا چھے انفرادی حیثیت وہ آگے بنا ختم کرو دا در در صورت حال دے پالیسی والا سوک چلے مونگا نیو پیچے سوک والا پالیس چلے خو دا ملک پر احمد کرم دا اللہ تعالیٰ پر احمد کرم آنے روان دے خو مونگا دا وارو چھے صبرم دیرو کو دا عوام کی دی دا نن دیر زپلی شوی دی و ددید پارا اس بل سلال نشتا کو مونگا کورونا کے کینو دابا مونگا دے قوم سلا جاتے کو وہ ددید پارا مونگا غوارو چھے مونگا میدان ترو جو دا عوام دا حقوق کے لیے آقا مونگا تاستا واقشتی ملی رہ برا تاب احمد خان شیر پاو زندہ با سکندر احمد خان شیر پاو زندہ با ناکنان قومی وطن پاٹی زندہ با نصیر محمد خان زندہ با آخر کے دا نصیر خان نصیر محمد خان دا غد مرگرو بے حد مشکوری ماں
स्टॉप स्टॉप Then observe the RMR Guru, Yoko Nasir Khan, Namgay Omishir, Tarastani Shanti Okra, Namgay Omishir, Khushala Suchaka Mujid Lelta, Nuram Dasi Margiri Che, Chasade, Kabil Kadar, Masharanji, Abamuri Dada Magri Mahdi Khushala Shuma, Nasir Khan Altavi Che, ضرور خان امیدن ناستے ہو جوڑ نہ دے پر آگلے دے زداغم شکریہ دا کوم اٹولو شکریہ دا کوم چھے تاسو نن دن تراغ لے ہو پدے باران کے پدے یخنے کے تاسو مونگ اللہ تیم راکو اللہ تعالیٰ مشال ساتا اللہ تعالیٰ آباد ساتا دیرہ میں ربانی دیرہ میں ربانی ٹول راغل ملگرو شکریہ ادا کو داسی مخامخ سے بکم گئے تاسو راغلی وای مخامخ شاته د چو انتظام شوی نه پاغه را پټول ملګری زې ټول سور ملګری زې مون ټول یو شان ملمانه دي ټول ملمانه په همت کې راخواست چې په کوم شاته تاسو راغلی هغه سره چو انتظام شوی ته ته راشي ټول ملګری دې هغه ته په کوشش نه په ټول ملګری ته راغلی ټول ملګری داسه لبشه ته چې کوم نه هغه ته ګوت ته هغه باندې دښ چې انتظام شوی ریفرشمنت وغیرہ مرگری